ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کمیندا پئے۔ توڑے کیڑا پتراں وچ رہوے، اوکوں رزق رزاق پچیندا پئے۔ او کہیں کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہسے، رب یار دا صدقہ۔